امام زمان علیہ السلام، بسم اللہ الرحمن الرحیم، اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام، صلوات علیہ وعلی آبیہ فی حاضر ساعت وفی کل ساعت، من ساعت لیل و نہار، ولیوں و حافظوں و قائدوں و ناصروں و دلیلہ، وائن نتاؤ تسکن ہو ارزکا تمن و تمت او فی ہا میلا مولا آزاداراں دا ٹریا قبول فرما، جڑا بلا آمین نہیں آدھا، میں روایت چ پڑھے کہ جتھے ذکر ہوئے اتھے 14 آندن، یہ نہ کوئی یقین ہے وہ بولے، اور میں زمانے تے مثال لینا، اگر تہاڈا کونسلر آ ونجے تو لوگ اٹھی اٹھی کیا دے بجٹ منگو، کونسلر صاحب آ گئے کچھ منگو کہ چلا ویسی، کونسلر تو منگنا ہے تو جتھے کائنات دے وارث آ ونجن بندے اتھے نہ منگن تے واتا کھن جو مجلس امام حسین اچ گائیں تے دعا قبول نہیں ہوئی، تیرا اپنا نصیب ہے مالک، عزاداراں دا ٹریا بارگاہ الہی قبول فرما، میرا مولا میرے بھائی دا یہ تمام خرچہ خراجات بارگاہ الہی قبول فرما، میرے بھائی نو ملک دا نمور ذاکر بنا، زبان تاثیر عطا فرما، میرا مولا جڑے جو کلندر دے حادثہ پیش ہوئے، جو شہدا مالک چلے گئے، تمام دے درجات بلند فرما، ورثاں نو صبر جمیل عطا فرما، مومنین نو ایسے تکلیفاں ایسے دکھاں ایسے حادثات تو محفوظ فرما، میرا مولا جہار دے معصومین علیہ السلام دے صدقے انہوں نے گھر والوں کی زندگی دراز فرما، میرا مولا اس مجلس دا ثواب جو کلندر دے جتنے مرحومین چلے گئے، بالخصوص میرے بھائی دے جتنے مرحوم چلے گئے، تمام دے اس حال درج فرما، میرا مولا یہ حاضرین دے مال رزق کی برکت عطا فرما، جتنے عزادار مجلس سے چھاتے چائی بیٹھن والے کہ نہ کو کہیں کمینے دا محتاج نہ بڑھاؤ، آمین، آگو ضرورت ہے وارث دی، میرے حق دے حجت قائم دا جلد ظہور فرما، زیارت مشرف فرما، آمد مصطفیٰ دے بیٹے واسطے مل کے صلوات پڑھو، جے کو جے کو اپنے وارث دی پہچان ہے اتنی صلوات بلند پڑھے، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قرآن دی ابتدا دے صلوات، الحمد للہ الذی نور قلوبنا بولایۃ آل محمد صلوات، الصلاۃ والسلام مولا من کان نبی آدم و بین الماء و الدین رسول دی المد سلوات، سید الرب و لجم مکی المدنی کی لاؤں فی شان ہی و مارزلہ
بی بی جنے دروازے تنبی رک دن عظمت والی سینے تعظیم کرو بلند سلوات پڑھو السلام علیکم ولی رہی وا غلیب دل مسجد وال منبر فاو دلو دے وال بدرے وال ہنائے بیر العالم اب الحسن وال حسین سید الاولیاء امام الہدا امیر بندہ ایک بھی روک ہوئے بانی دے صفے اذان دے وچھاون دا حصہ مکمل ہو ویندا ہے السلام دو السلام علی سید الدین جلیل الدین مخروم الدین مظلوم الدین محروم اج خون تار سیدات والے درازی ہوئے جڑے بندے نیرو ہوئے آر دادا دے چہرے دریک سر کیڑا بندہ ہے جڑا بطول دیاں دیاں نو پرچامن ہوئے عزت لے آؤ یار محرم اکبر دی شادی دے دیور پا کے آئیے اوتھے جتھے کس کی آئے اس بھیرا سجے گبے لٹیاں زادیا سجا میرا حسین گن گیا میری ماتمیا نال گالیا جمال آزاد رو پتھرا دے ڈیر جمال بچنا مویا سدے دئی دالے لگوائے میری سین گئی ہے میری سین حالت رٹھی بی بی اجے لجا مدینے والا حسین دوئے آواز یہ دسا مہر نبوت سوار ہون والا دوئے آواز یہ لجا اکبر دا بابا دوئے ماتمی او دھاڑ ہل رو کے پیادن میں تو پوچھ دیے لجا میری آلیا بھیڑ دوئے بی بی اجے پوچھنی ہے جڑا شیعہ بیٹھے ہائے کرے آدھے حسین لذا تری انگل کن گئی حسین تری مدری کن گئی حسین تجا سر کن گئی تجا پتھر دا کلے جا لئی شبیر دی آواز لئی میں تو پوچھ دیئے اللہ دلات لذا تری چادر کن گئی علاقے لے ہو جدا چادر دلائے بھاوے جو ہاتھ بدے ہوئے آئین بھرا دلائی تجھان پئیے رو کیا دیا آج خون تار تیری گرد ندا تے میرا ویر بدلا دیا ہک دستا گھر او بدما شاندہ آش میر خیام میں جگیا رنیے رو کیا دیا بہن دے معلوم لٹیں دار
دور دی دری دے میں کو قدال ددا جی بابا میں جو نوکر جی نوکر میں ہزار دبا راج لونی رو رو کیا جے بوں دے دور دی تری دے میں کو قدال تڈا سونی آئے کیتی وے بی بی سیدہ تھانوں کہن دا محتاج نہ بناوے پہلے ارادہ آئی جو میں فضائل پڑھا تھوڑی اکھاں کو ڈٹھے اور میرے بعد میرے محترم بھی تشریف لائے وسدا پیا دور مالک اشتر کو اللہ دو اولاداں دتی ہیں جو کلندر والے ہو جڑے مجلس اچ بیدار بیٹھے ہوئے نا میں وعدہ پیا کرے نا تو اتنا روس ہیں جتنا بی بی چاہتی ہے کیونکہ ہوندا تا پننا ہے کوئی اتھے ذکر جبر نہیں ہوندا اگر کوئی زور ذکر کریں دے ہے تو پھر ان دی عاقبت کوئی نہیں بناوٹ والی ہے دی ضرورت نہیں دل والی ہے دی ضرورت ہے عزادار وہ اچھا ہوں دے جڑا نمازی ہوئے نمازی وہ اچھا ہوں دے جڑا سونا عزادار ہوئے انہیں دو اولاداں ایک پتر ہے نا ابراہیم بھائی شمس دی ہے جدا نا ریحانہ اندہ عقد ہویا شام تے امام حسین بادشاہ دے کول آئی مولا میں شام پہ وینی ہاں جو کلندر والے ہو تہاڈے دکھ تو واقف ہیں تہاڈے تے بڑا دکھ آئے لیکن میں اوندے دکھ پیا پڑھدا جڑی بابے نال بولی کدا نہیں یہ آئے بلند کر چھوڑے جو مولا انہاں شہدا دے درجات بلند فرماوے عزت والے لوگوں آدھے مولا شام امام رونے مولا روندے کیوں امام پہ فرمائندے نے شام وچ بڑا وزن ہے یاد رکھیں تیرے شام میں کوئی قیدی آوین ترائے سوال کر چھوڑے مولا کیڑے سوال فرمائے وطن پوچھے نام پوچھے جرم پوچھے جڑے بزرگ بیٹھے ہو جوان بیٹھے ہو جنہاں کو یہ میری 17 مصائب یاد رہی ہوں مکان مکمل ہو وجنی ہے باقی جبر نہیں جتنی حصے چومنی ہے ملنی ہے عزت والے لوگوں مولا میں حاضر ہاں میں پوچھتا ہوں تو آدھا حکم ہے ٹری کہیں جوان دا وین ہے ریانہ بھین کسے بازار دے موڑ چ اگر میں تکو بھین سدا تو سے لفظہ نہیں قدر کریں دے ریانہ بھین کسے بازار چ کسے موڑ چ اگر میں تینوں بھین سدا پہچان ویسے عام ہستی نہیں عام جوان نہیں او جوان پانی روندا رہیے جڑا بعد چ رات رونا ہے بسم اللہ کراں قدماں تے ہاتھ لائس میں جو نو کراں جی بسم اللہ کراں بے شک نفیس امام آئی عزت والے لوگوں فرمائے مولا میں تہاڈی نوکرانی کلی ہاں میں تھوڑا لے جانا پہچان سا تو کہندہ پہچان سا عزت والے لوگوں گزر گئے موسم اجڑ گئیاں علی دیاں دھیاں زیور پا کے شام میں چائیاں بازار سجدے رہے اس لفظ تے ہائے کریں مت پاسے نال رت رومن والا بیٹھا ہوئے بازار چلان ہوئے عورتاں مرد چھتاں تے چڑھیں
جھولے چ کچھ پھول چاوین، استقبال کریں۔ عزت والے لوگوں، انہیں ریحانہ بھی شامل ہے، یہ بھی چھت کھڑوتی ہے، ارادہ کیتا جو میں پھول ماراں۔ تاری جوانی دی قسم ہے، نگاہ پی سادی ہے، چہرہ تاک برد ہے۔ سبحان اللہ، تری آئے تو صدقے جی۔ بسم اللہ کرا میں جو لوگ کرا جی بابا، میں جو لوگ کرا فرمائے چہرہ تا اکبر دے۔ سونا جوان پیار ہونا ہے، جوان سکھ لے جو میں جوانی ہنڈاوا، میں نے قبر حسین دی قسم ہے، جوانی سکھ دی رہی ہے جو میں اکبر کو ہنڈاوا۔ آدھی اکبر دے آون دا ماحول نہیں، مدینے چ عورت مرد چھتاں تے چڑھ کے آکھے نا اکبر نہیں محمد پیا ویندے، سچین دی کھڑی ہے۔ جو کلندر والے او کافی دیر دے باند ادھے یقین نہیں آندا، اچانک نگاہ پیس کون ہے؟ حسن دا یتیم ہے۔ آدھے ہون نہ بھول دی، اے میرے سردار دا یتیم پتر ہے۔ نوکرانی کو آدھی پتہ کر رہا کہ بازار چ ہن کون، میں پہلے آکھے بندہ اور اسی جن دے دل چ قبر حسین ہے، تے اس سطر تے میں واجب سمجھنا جو ہر بندہ ہے کرے۔ نوکرانی گئی واپس والی، ریحانہ ڈٹھا ہے تو روندی آئی، کیوں رونی؟ آدھی غربت دیکھیاں، کیسی غربت؟ تساں ہے نہ کیتی تر مان لگسی، آدھی دیکھیاں ایک رسی گل ستار، آدھی دیکھیاں ایک جھڑے تو ساریاں جھڑ پوندی، آدھی دیکھیاں ایک بیمار ہے، بیمار تو پانی روندے نے، پہلا بیمار ہے جڑا رت ود روندے۔ عزت والے ہو جن دی چھوٹی اولاد سر چاویں، آدھی میں دیکھیاں ایک پانچ سالاں دا بچہ ہے جڑا پیو دے پاس دے کیا دے بابا کمر سیدھی نہ کر، میرا ساہ بند پیو ہوں گا۔ الحمدللہ الحمدللہ، مجلس تو ہو گئی ہے۔ عزت والے لوگوں، نوکرانی کو دے وان پتہ کرا وہ بیمار کو، آپ تیرا وطن کیڑے، تیرا نام کیا ہے؟ جنہاں کو سترہ یاد ہیں، تیرا جرم کیا ہے؟ میں تے سردار حسین دا حکم ہے، ارمان لگ سی جڑا ہن ہے نہ کرے سی، قدم چائس نوکرانی واپس وال لئی، کیوں نہیں ویندی؟ آدھی بی بی بازار چ لوگ شراب کھڑے پیندن، میرے ونجن دا ماحول نہیں۔ آکھو چاہ سیدہ تری اپنی قسمت، نوکرانی دی نوکرانی باہر نہیں آندی جو میرے آمن دا ماحول نہیں۔ پتہ نہیں علی دی دی کھڑی کی، آدھے شرم کرو، میں نمازی مر آئیاں جی۔ نوکراں قدم چائس بازار چاہیے، سجاد سامنے آکھنی آدھے بیمار لساں، کیڑا وطن میں اندے نال گل کرنی جنا گوشت جگر، سجاد بے وطن آواز دسا تیرا نا کیا ہے؟ سیدہ دے آپ سنے لینا دیے لسا جرم کیا ہے؟ فرمائے میں بے جرم علت لے آؤ پچھا تے اٹ گئی ہے بیمار، تفصیل لسا میری سردار تھک پوزی ہے، جدا سردار دنا ہے سجا دی رات ود گئی ہے، سیدہ دے وانیو کو آکو بیمار پیاد، جدا سردار نوکر نہیں بھیجی دے اوکو آگا بیر لگیا، میں دریاں نسل جان دا جی بابا، میں نوکر آجڑے سونے پھروں دے ہو، عزت دالے ہو لگا آئے جلدی دے لال ٹور پئی، ریانہ دے لسان رون دی کیوں ہے؟ آدھے بیمار تیریاں نسلہ جان دے، آدھے میں عام نہیں میرے دروازے تے
ملے کر رک دین آدھے اکھوں آکھ میں عام نہیں میں تریاں نسلیں جاندا جڑا شیعہ آزادار ہن سر چوائے او جوانوں جلدی دے نال ٹریے حجرے چواں کے چادر چاہیے سر تے پائیے مدینے والے پاس ڈٹھا ہے آدھے حسین گوارا توجہ میرے والے پاسے عزت والے لوگ اللہ گواہ ہے تو اتنا رومن جتنا سیدہ چاہتی ہے امت میں زیادہ روز جناس جلدی دے نال ٹر پئی سجاد سامنے آ کھڑی ہے سرد چادر پئی ہوئی ہے او جوان رونی آدے سجاد سامنے آدے بیمار تیرا کیڑا وطن ہے او جوان سجاد رونی سیدہ دریاں نبھے میرا سلام ہوئی جوان جنا بیڑ دانا ہے چھتے ہٹیے آدھیا اللہ دینا دمنوں بھیڑ سلے سیادہ دے کیوں نہ سدا ترائے ہستیاں بھیڑ سلے نہیں سیادہ دینا کے آدھے کیڑا ساوا سکا برا ابراہیم دو حسین دے پتر سیادہ دینا کیا ہے آدھے کیڑا ساوا ایک دنا سجا دے بے دنا اکبر جوانوں جنا سجاد نہ سجاد پیچھے تے ہٹایا سیادہ دے پہچان وہ بیمار مایا اللہ گواہ قدمہ تے جان پئیے آدھے ہی کے گل جواب رے او تبا بھی سالہ دا جوانا تو مدزلی میں رلے سجاد رو رو کیا دے میری اکبر کمار او ترو چمان تباہ بازار دا داخلہ او پھپیاں دا گیا جگر سجاد دا کھایا راجل نے سجاد رو رو کیا دے ڈٹھی ماٹ دی بازار وچ گئے دہڑی رنگا بدلا جو سجاد تو پوچھا اور جوانا قیامت دا منظر آئی بی بی دے کولا کھڑی ہے آج بی بی دا ساتھ دا کیڑا وطن ہے اور جوانا جب بی بی بولی نائی حسین ساتھ قرآن شروع کی دے اور سرچا میں جڑا لالا روڑا ہے اور جوانا جلدی دینا ٹور پھئی ہے آج قرآن بند کر دا ساکھوں نے کپے گلے جواد یہ ریان دھی میرا سلام جنہ دید نہ آئے تڑپ گئی آدھے دی جو سرین تو کوئی حسین سیدہ دے پہچان وہ بچنا مویا مویا اور جوان و یقین ہوئے جو میری آلی حسین بی بی دے قدمہ تے جھان پئیے آدھے بی بی یقین ہوئے آلی ہیں ایک گل جواب دے او کن گیا جند چولے دری ماسی دے دزا غازی بیگانی مادا پترا ماتم کی دے رنیے درو رو کیا دے میرے موک گئے مار او پیرا مان دے جدشیا میں غریبا آیا دیئے میری لہ گئی چادر اللہ نبت اللہ ہے بواز بلند